بارك الله فيكم اولادي، الله يجعل فيكم البركة، الله يرحم والدينكم، الله يفاجئ عليكم، الله يتلاقينا في الجنة ان شاء الله. الله يرحم والدينكم، الله يجعل فيكم البركة. يا صافي يا حنين، هذا حنا رحم خني كان ما بقاش قنزولي خير، هذا حنا رحمة خزولي خير، الله يعملها في الجنة في الدوز. امين. لا والله، الله يجعلنا في.